اڙي آهستي آهستي نڀاڳا ڪم به ڪيون نالو پيو ٿي. ظلم ٿو ڪرين يار ماما ظلم ٿو ڪرين. ها جلدي ڪر هي ٻهاري ٺاهي ڏي. ٻهاري ڏيڻ جا به ڪانه ٿي اچيس. ها اهو پاڻي ڪولر کڻي آ. هي ڇا پيو ڪرين؟ اها باٽلي پئي ٿي اها به کڻي آ. يار ماما پاڻي ڪٿان ڀريان؟ اهي ٽونٽيون لڳيون پيون اٿئي. هي ٽونٽي کي کول ۽ هيء باٽلي ڀري آ. منهنجي اکين سان ڏس. هل هي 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 تگاري مگاري کڻي هي پيو نه هي تگاري. يار ماما بس مان ٿڪجي پيو آهيان. او منهنجا ٻچا ائين سدورو ٿي گهر جو ڪم ڪندو رهندين ته عزت ملندي ئي. بڇڙو ڪري گهر جو ڪم ٿو ڪرائين اڃا چئين ٿو عزت ملندئي ها ماما هيء توهان جي عزت آ جيڪا مون کي ڏيو ٿا. گهر جي ڪم ڪرڻ ۾ ڪو به عيب ناهي پٽ. عيب ناهي نه ته پوء ويهه مون تان ٿانو ڌورا ۽ ٻوهارو ڏيار. مان اڇي ڏاڙهيء ۾ ٻوهارو ڏيان ۽ ٿانو ڌوئان سو به تنهنجي هوندي توکي شرم نٿو اچي ائين ڳالهه ڪرڻ سان؟ ان جو مقصد ته ان ۾ عزت ناهي نه تڏهن ته اهو ڪم نٿو ڪرين نه. هي ڪم عورتن جو آ يا ٻارن جو؟ يار ماما نه مان عورت آن نه ٻار آن باقي ها جيڪو توکي بڇڙو ڪرڻو آ نه سو تون ڪر خير آ نيٺ منهنجو وقت ايندو ۽ مان. اهو ڇا چئي ته تنهنجو وقت ايندو ۽ تون پنهنجي مامي سان پلاند ڪندين؟ نه ماما هتان ڀڄي نڪرندس رڳو ڳوٺ جي خبر پئي ته راول خان بابا کي ماري ڇڏيو يا بخش ڪري ڇڏيو. ڀڄڻ جو پوء سوچ پهرين زور ڏي. زور ڏي؟ يار ماما ڇو ڏيانء؟ ڇو نه ڏيندين؟ ڪم مان ڪيو آ، ٿڪجي هي پيو آ. چپڙي ڪري ويهه، ڏيهاڙي نه هڻ. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.